البلاصه الثانيه هي في الويلات. علي با بوجي ها علي وي ساس اسي نو علي بيان بيان اسي بوشي بوشي سي تري بيان با بوجي با بوجي. كنبغي كنعرف هو واش شاد لينا با بوجي ولا لا باش كنلقاو البواط الي نو ايه انا وياها ديما تشد هنا تشد هنا اخويا ابراهيم دير من دير باش تشد ابراهيم هات ابراهيم تشم تشم خليها تشم علي بابوجي علي وي خرج لك عالمي هي الكلب ان شاء الله يا اسي فابيان Pas bouger, pas bouger, non, pas bouger, je vois où je vais avoir, pas bouger, allez pas bouger, ah, je ne sais pas bouger la quille, waouh, ça y est, je vais te chouer, waouh, non. Allez pas bouger. Pas bouger. Non, pas le verre. Allez pas bouger. Allez oui, c'est une. كلام كلام قال على الكلام اخو شي باش نلوحو لك باش عقل عليه نو no.